السلام علیکم، میں ہاں محمد نفیس، تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل ڈیلی ولاگ 7۔ امید کرنا سارے دوست ٹھیک ہوسن، خیر خیریت نال ہوسن۔ تے میں ہݨے ہݨے اٹھاں، اٹھی کے میں آکھیا چلو تھوڑا جیہا ولاگ بݨا گھناں۔ تے ہݨ میں فریش تھیناں، مطلب فریش تھی توں بعد میں ولا ویڈیو بݨیساں۔ تے اڄ ماشاءاللہ موسم بڑا وی آئی پی ہے، بارش تھئی ہے ساݙے کول۔ اے ݙیکھو دور دور تک تاں دھند ہے۔ اے ساݙے ٻال محلے دے میچ کھیݙدے کھڑن، ویوز چیک کرو۔ تے ہݨ میں اڄ دھاں گھناں تے اڄ وی آئی پی ولاگ بݨیسوں، مزیدار ولاگ ہوسی، تہاکوں ݙیکھ کے ٻہوں زیادہ مزہ آسی۔ اڄ ساݙا بالکل وی آئی پی ولاگ ہوسی، تساں ݙکھائے اڄ تاں ٻہوں زیادہ مزہ آسی۔ ہݨ میں تیار تھی کے تے اس کی اوقات رہی۔ ہݨ میں تیار تھی کے تے کپڑے پا کے تے بالکل دھانتا، ٹھڈا ٹھڈا پاݨی گرم کرا کے تے بڑا وی آئی پی مزہ آ ڳیا دھاوݨ نال۔ تے کجھ لوگ ہوندن جیڑھے سردی تے نہیں دھاندے، لیکن جے توں میں نہ دھاواں سویر نال تاں میکوں مزہ نہیں آندا۔ سردی ہے؟ ہے نا۔ کتنی؟ یار، بڑی نہ بڑی، دیکھ۔ بڑی ڳئے۔ اڄ موسم بالکل ٻہوں زیادہ سردی ہے، ٻہوں زیادہ۔ تے سویر سویر نال بارش آئی ہے تے بالکل موسم ٹھڈا ہے پیا۔ تے اکثر لوگ اس موسم کوں نا گھر دے وچ ہوندن تے اپݨے سردی کن بچا کریندن۔ اے ݙیکھ گھنو، کوئی کوئی لوگ ٻاہروں آئے ودے رہندن، کوئی کم وغیرہ ہووے۔ تے ساݙے ݙو ہمسائے میچ کھیݙدے ٻیٹھن۔ اے ݙیکھ۔ ہر کہیں دے اپݨے روٹین ہے، کوئی کیویں، کوئی کیویں۔ پئے کھرل عظیم تے میں تاں موٹر سائیکل کالا چلاوے، یا تے سمی چلاوے، ہݨ کون چلاوے موٹر سائیکل؟ موٹر سائیکل میں آپ چلیساں۔ توں چلیسیں۔ میکوں بھائی جان سردی لڳی کھڑی ہے، میں کونا چلیساں موٹر سائیکل۔ تو لکار پا جانا۔ چلو میں لکار پینا پیا۔ جیڑھا ساکوں لئی تے کم یا سو کر کے آ ڳئے گھر واپس۔ تے سردی وی ٻہوں زیادہ ہے اس ٹائم، ٻہوں زیادہ ٹھڈی ہوا ہے تے ٻہوں زیادہ سردی ہے۔ بندے کوں سردی کنے بچݨا چاہیدا، اپݨا خیال رکھݨا چاہیدا۔ تے تساں وی سردی کنے بچے کرو۔ تے اڄ دی ساݙی ویڈیو تہاکوں ٻہوں زیادہ چنڳی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو ٻہوں زیادہ چنڳی لڳی، ساݙی ویڈیو کوں لائک کرو اور شیئر کرو اور ساݙی سپورٹ کرو اور اڳلی ویڈیو دا انتظار کرو۔ تب تک اللہ حافظ۔